حافظ وقائدًا وناصرًا ودليلًا وعينًا حتى تسكنه أرزاق طوعًا وتمتعه فيها طويلًا. الہی امام زمند ظہور تاجی جتنے ہاتھ بلند سب دی معرفت وچ اضافہ فرما بھائی عمران شاہ دی خدایا زندگی دراز فرما ذکر دا ثواب انہاں دے مرحومین دے روح نوں پہنچا بارہویں بادشاہ دا ہونے ظہور ہو گئے تمام دعائیں دی قبولیت واسطے سہارا گنو سلوات سارا ہمت کرو سلوات اچھے آواز بھرا دی مقتل کربلا بہن دی مقتل بیرادی مقتل چ بھین اکھ بند نہیں کیتی زمین کو آدھی رہیے اچھی ہو میں بیراد حاضری بڑی ضروری آئی سفر ڈھیر سارا کر لیں پھر عمران شاہ مولا سلامت رکھے پورا سال حکم لینا اس مجلس واسطے کسی تعارف تے محتاج شخصیت نہیں جو ممبر تے موجود ہیں مولا شاہ عزیز صاحب بابا جی سر کا مولا دے عظیم بدا مولا سارے کو سلامت رکھے بہنا دی زمین اونچی ہو میں میرا دسر دارے کا میرا دائی چکی ہو میں کو کستا بہن انتظار اچھ بیٹھے لوگ ہے یہ عزدار جڑے بندے اجے تے ہے نو کر سکے اگلا جملہ سنے بہنا دے دل نازک ہوندے ہیں بازر سائیں برل این بہن ویدی رہی بھرا کسدا رہا ایڈی صبر والی دی تھی بھرا کسدا ویگ کے سہ گئے مرزا صاحب بھرا دی مقتل چ بھین اکھ بند نہیں کی ایڈی اوکھی مقتل ہے بھین دی بھرا اکھ بند کر گئے میں بسم اللہ کروں مجمع ڈھیر ہے سارے کرو میں اکبر دا بابا اکھ بھی کھول قرآن میں پڑھ میری مقتل آ گئی میرے آقا امام حسین علیہ السلام نے قرآن پڑھیا میرے مولا دے قرآن پڑھن دی آواز پوری شام وچ گونجی ہے ایک مستور جس مولا بسم اللہ کرا بسم اللہ عزادار سید نسیم سائیں جملہ سنے رہے نا کہ جنہاں دی آنکھ کھلی رہی ہے انہوں نے آنکھیں جو خون ہے بڑی آئی قبول آؤ بسم مولا بڑی مہربانی قبلہ مولا تو انہوں سلامت رکھے بڑی دیر دے ممبر تشریف فرماؤ آخری بیٹھے عزادار تک بہن دا آغاز سجے کھبے لکھ سو تو ہے نہ کر سکتے ہاں بس آیت جنہ کوئی پڑھتا پیا اور بالخصوص بازار پڑھ رہے ہو دربار پڑھ رہے ہو بات جوانہ دی ہے نہ آوے ہوگی مجلس بیٹھے ہے نہ آوے حضرت رانی مظلوم کربالا ایک مستور مولا دی آواز سنی جلدی نال اتھے آجی تھی ملکہ بیٹھے قریب آکے آجی ملکہ تین دس ہے نا تیرا پیر بڑا سونا قرآن پڑھتا ہے میں تو ہونا دیا اندہ دیا جو میں میرا پیر پڑھتا ہے اندھی کوئی نہیں پڑھتا دس تیرا پیر کس تے پڑھتا ہے اندہ دی مسنت تے مسلح تے ممبر تے
ادی میں کاری ویکھے ہے تیرے پیر تو منظر بتھری ہے کیویں فرمایا کاری ویکھے ہے ہوندا دھڑ نال کوئی ہائے ہائے کہ ہے چند بندے رہ گئے شاید دینا دی ہے نہیں آس مولا بزرگو تو سلامت رہو انشاءاللہ مولا تو شام لے جائے حق کی میں بڑھندا ہے مسائب کوئی پڑھ رہے ہو گے جدو پڑھیندا ہی مسائب پہ ہے جدو گل ہی رون والی ہو رہی ہے کوئی کر رہا ہے کوئی بند پڑھ رہا ہے جملہ پڑھ رہا ہے بیان کر گل تے رون والی ہو رہی ہے تو جتنے جوان باپ بیٹھے ہو محنت کرن لگا جواناں دی صفے آزاد تے آندے ہو انہاں بزرگاں نوں مولا سلامت رکھے انہاں دے سامنے میں پہلا جملہ کہ انہاں دی ہائے آئی ہے جڑے جوان بیٹھے ہو بیدار ہو اگلے جملے تے رلو بیان کریے ممبر قبلہ دے حوالے کر دیواں آزادارو ادی ملکہ میں ایک کاری ویکھی ہے اس دا دھڑ نال کوئی نہیں سر قرآن وہ پڑھتا ہے بابا جی یہ جملہ تھوڑے گری والے آئے ادی ملکہ ایڈا مظلوم کاری ہے میں ویکھے ہوں مارن کے بعد کس مارے ادی میں غور نال ویکھے اندی گل والیاں رگا کہیں بے ترتیب کر بالکل سلامت رہو مولا تری ہے قبول فرمائے جوان ہو نا ذرا بیدار ہو جاؤ بسم اللہ بابا جی گل والی رگ نہ لے ایڈا مظلوم قافل ہے جن کا دل کرد ہے وہ مار رہے جن کا دل کرد ہے ٹر پہ ہندا اگر میں تفصیل کراں تو ڈھیر واقع ہے عمران شاہ جی راضی رہا ٹر پہ ہند پہ ابو کنیز کرسی چاہیے پچھو ہندا سر تے قیمتی چادر پہ پہلا قدم پہلا جڑا بندہ آتا ہے نا میری دعا رکی ہوئی ہے وہ دعا بالکل سامنے رکھے تھے ایسے جملے تو قبول ہو جائے پہلا قدم کنیزہ سمیت ہندا بازار وچ رکھے تے ڈٹھے غازی دیاں سینے زمین تے بیٹھی علی بسم اللہ بدرگاہ والا تھوڑی ہے قبول فرماوے پوچھے آ چھوٹی سین کو کون ہے فرمائے ساری کنیز ہندا بی بی ادی شہزادی ہے نا ہندا اے کو نہیں پتا جو میں اجڑ گئی ہاں پتا لگ وجے ہاں مرن تو پہلے مر جائے لہٰذا ان پتا نہ لگے اندے آمن تو پہلے میں لکھا ہے سائیں اندے آمن تو پہلے ہر بی بی کنڈ کرے سین دا حکم ہے ہر بی بی کنڈ کی تھی علی دی تھی اپنا سر جھکایا کیوں نالو ہندہ گزر بنجا پر کنیز میں لکھا ہے کنیز کرسی چاہ کے مولا تک سلامت رکھے ہندہ دے نالو گزری گئی سین جڑے ملے ہندہ دا قدم میری سین دے آمنے سامنے آیا ولا ہندہ تو قدم چمیندہ نہیں کنیزہ دے ملکہ نہ رک کاری اگائیں آدھی مل ایسا کاری نو جلدی دس اے زخمی بی بی کون ہے بلو ہے کرنا لے حیران نہیں رہنا مجلس ہے صدقے ہو جا جلدی دس اے زخمی بی بی کون ہے ملکہ بسم اللہ بزرگو نہیں جان دی بی بی کون رکا تاں کھڑا بسان جی ہے آوے نہیں جان دیئے بی بی کون ہے پر ملکہ میں سنے لوگ آہدے ودن اے زخمی بی بی تے او زخمی سر لگ دے بھین بھرا اے بسم اللہ کراں اے اس کاری دی بھین فرمائے جی رکھ میری کرسی بابا جی بہن ہے اے کنیز کرسی رکھی ہندہ بغیر انتظار کیتے بہ گئے جتنی دیر ہندہ بیٹھی رہی سین زمین دو دیکھ کے رون دی کہنے تو سمجھ آئی ہو سین دے بس تھوڑی جی بابا جی مدد کر دی بھائی سین دے رون نال زمین پس گئی صدقے ہو جاؤ ہندہ دا دل لئی بی بی سر چاوے تے میں گل کراں میں روڑی کھائے سین دا دل لئی ہندہ میں پہچانے لئی
بابا جی بڑی عارضی جی زندگی ہے کس موڑ تے مک جائے پتہ ہی نہیں اپنے آپ نال انصاف کری بس جملے تے تواڈی کتنی ہے بڑھدی ہے جدوں میری سین سر نہیں نہ چایا میرے سے صاف جدوں سر نے چایا ہندا سجا ہاتھ میری سین دے موڑے تے رکھ کے آدھی کہہ دین بی بی لخمی بی بی لخمی بی بی میرا سلام ہوئی بی بی آدھی ہندا میرا سلام ہندا آدھی کہہ دین میرے نا تو واقف ہیں بی بی آدھی سب کو دستے ہوا Today.
دار ہے رو دی آنکھوں سے دعا مانگے کہ مولا سید امیر بلوج محسن تعین بشیر شاہ عمران شاہ کے رزق بخت میں اور زیادہ اضافہ فرمائے جتنے منہومین بانی مجلس کے آپ حاضرین کے میرے والدین سمیت اس دنیا سے جا چکے ہیں مولا